ውጽኢት ልምዓት ኣብ መርሓ ጎደናን ትግባር ስራሕን ይምርኮስ ንዕላማ ኣብ ቅድሚት ሰሪዑ ዝብገስ መደብ ስራሕ ውጽኢቱ ንምግማት እምብዛ የጸግመን መንግስቲ ኤርትራ ብንጹር ስትራቴጂ ልምዓት እዩ ዝምራሕ ዓዲ ማእከል ናይ ኩሎም መደባቱ ብኣተሓሳስባ ርእሰ ምርኮሳን ሓራ መስመርን ይጸንዕ ዝበለጸ ጽባሕ ንምፍጣር ሎሚ ይጽዕት ካብ ሓጺርን ኣቋራጭን ጎደና ብንጹር መንገድን ቁኑዕ ኣካይዳን ክጓዓዝ ይመርጽ ካብ ጽግዕተኛነትን ተጸባይነትን ሓራ ኮይኑ ኣፍራይነቱ ከዕቢ ብመትከል ይሰርሕ ኣብ ምውዳድ ትሕቲ ቅርጺ ምህናት ሰብኣዊ ጸጋን ምስሳን ክኢላዊ ዓቕምን ይሰርሕ ርእሰ ምርኮሳ ወይ ርእሰ ተኣማንነት ንምፍጣር ከዓ ዘየቋርጽ ስራሕን ዘይሕለል ጻዕርን የካይድ ፋብሪካ ባናቶም ሓንቲ ካብተን ርሑቕ ዕላማ መንግስቲ ኤርትራን ሰፊሕ መደባት ልምዓትን ተንጸባርቕ ኣብነት እያ እዛ ምስጋም ኣግሮ ኢንዱስትሪ ድልዱል ሰረት እተሃንጽ ፋብሪካ እዚኣ ብዘይካቲ ኣብ ምርግጋዕ ዕዳጋን ምርጋጽ ዝተዓዋጋን ኣብ ምህናጽ ክእለትን ሞያን ዝዓጠቑ መንእስያት ወይ ምስሳን ሰብኣዊ ዓቕሚ እተዓሞ ዘላ ስራሕ ልዕሊ ኩሉ ይስራዕ እዚ መደብ እዚ ፋብሪካ ባናቶም ኣብ ዝሓለፈ ኣስታት 13 ዓመታት ዝተጓዓዘቶ መንገዲ ዘጥረየቶ ክእለት ዝደለበቶ ተመክሮ ናይ ምፍራይ ዓቕምን ኣገባብ ኣሰራርሓን ዝድህስስ ትሕዝቶ ቅርብ እዩ ፋብሪካ ባናቶም ኣብ ቀረባተን ሰፊሕ ልምዓታዊ ንጥፈታት ዝካየደለን ማእከላት ሕርሻ ተደኪና እዛ ንኡስ ዞባ ሃይኮታ ሓውስ ከተማ ኣለቡ ንሰፊሕ ዕላማታት ዝተሃንጸት ፋብሪካ እዚኣ ብዘመናውነታን ናይ ምፍራይ ዓቕማን ኣብ ኣፍሪቃ ኣብ ቅድሚት ካብ ዝስራዓ ፋብሪካታት ሳልሳያ መንግስቲ ኤርትራ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ብዘካየዱ ሓያል ጻዕርን ስራሕን ብዓብዩ ናይ ምልማዕ ዓቕሚ ምስ ዓበየ እዛ ፋብሪካ ኣብ ምርጋዕ ዕዳጋታት ከይተሓጽረት ናብ ሰደድ ዝቕንዕ ዕላማታት ብምሓዝያ ተሓኒጻ እዚ ከም ማእኸላይ ቦታ ኮይኑ ናይ ሳልሳ ንምስራሕ ዝተደኮነ ፋብሪካ እዩ እዚ ፋብሪካ እዚ ኣዝዩ ከቢድ ዓብዪ ፋብሪካ እዩ ምክንያቱ እቲ ምግዛፍናቱ ክሳብ 5,000 ኩንታል ኣብ 24 ሰዓት ክሰርሕ ዝኽእል ፋብሪካ እዩ ቀረብ ምህርቲ ወይ ጥረ ነገር ናይታ ፋብሪካ ካብተን ብኮርፖሬሽን ጥሪትን ዝራእትን ዝመሓደራ ሕርሻታት ሒስኮ ገርሰት ባንኮራዊ ሞሎበር ኣፊምቦልን ከርከበትን እዩ ዝዳሎ ኣብ ዝሓለፈ 12 ክረምቲ ከዓ ናብ ወፃኢ ሃገርን ሰደድን ናብ ውሽጢ ሃገርን ዝቐንዐ ክፈሪ ጸኒሑ እዚ ብዓይነቱ ብሉጽ ብዋግኡ ድማ ርትዓዊ ዝኾነ ሳልሳ ኣብዚ እዋን እዚ ሙሉእ ብሙሉእ ብኤርትራዊ ዓቕሚ ይቕለስ ይመሓደር ይጽገንን ይገጣጠምን ኣሎ ካብ ዓበይቲ ዓወታት ናይ ሓደ ትካል ከዓ ንመሳርሒ ብሙሉእ ምልከት ክትሰርሕ ምኽኣል ጥራይ ዘይኮነ ንዘጋጥም ብልሽት ሙሉእ ጽገና ምግባር እዩ ኣብቲ ናይ ሕርሻ በሎ ኣብ ናይ እንስሳ በሎ ኣብ ፋብሪካታት በሎ ኣብ ብሙሉእ የዛረብ ዘለኹ እዞም መንእስያት እዚኣቶም ነብሶም ክኢሎም ነቲ ስራሕ ከኣሊን ክመርሑን እሞ ክሳብ ዘጋጥሙ ዘለው ጸገማት እውን ናይ ብሓቂ ብናይ ውሽጢ ዓቕምና
فتحنا هنا كلنا خينا عب ساعات مساء وشتاو عقمنا يزكايدو دلو عب فابريكات مساء وشتاو عقمنا يزكاي من زي من نقولهم دلنا من اسيات أبز معقولن سفيحين تكالزي صحي بريقة تعرب بزي عرفت خان عسان 4 ساعات سرح يقتصل سرحتني هاتنا يستكال أبسلست إبرة تمديبهم ملو معالتن ليتن يسرحو حنساب موتر سرح انتد أجميرا بزي مقرات يتقتصل أمويا تكنيك نايلع 5 عامت تمكرو زلو لتنان كولونيل تكي أولدو أب كوربوريشن تريتن زرقتن أكايد سرح فابريكا باناتهم ألوبيو أم علامو ناينوح علامة خون خيلي مقنعاتو مستيقظ فريقها نوشت هاجر نايز هاجر تليسات أرويس كساب سدد ندقون زعمته إيو كتبل تغير زاكل انت رخيبو فرياتكم يدرن دحر رخيبو ولا اترات رايز يكونس ولا بخوابي زلوا هاجراتون كابز خطقما يخلا يعني الكا تحسب اسي تعلموها فابريكا بناتهم بإيطاليوان مهندساتيو نسرح تبقيسو إتهم مهندسات تتعابي فابريكا ناوتون أقطات إمام أفال ماي مدرخ إتهم أبت فابريكا ستمدبو زيقاتات قدين أي ملا آخر محقازن تأمبر نتسرح كان كاسا أسوع عدل يرخون منكستي إرتراغن كألتن مويان بزيقاتات كترن كملخن بزبل مردأتا نتهم أبت فابريكا ستمدبو كإلاتات مست تكنولوجينا السرار حنايتا فابريكا زلالي سلطنا كم زرخبو سريحو حدا كابتوم نت سلطنا زوسدو مهندس هابتوم تخلصكيو نحنا ون أفلتو سلديت أحنا بستكالزي كنسرح كأننا أنت فريات زنبري ناب عداقان ناب كال بوتاتات نكيدو مالتي أب كلتاشن 11 نازي تكال كإلاتات أب عدت إليان روسي عندك كاتلزي بالكامباني نازي تكال تخيلو كاو خيلاتات موت يوم حصر كورس أبزي مساي شديش 7 ميرم حصر كورس وسيدنا مالتي لسه حساوي أب ورحي حدا كلتاشن 11 زنورو اللغة أما ودا دخلتشين 10 تاني زخور استواهي منا أول حدا على أسرع كلتشين 10 حدا قبري زماشين كمان يسرح كبابي حمش تبتح 10 حمش بشتي 20 رتزيتي بخمس خرينا خيلهم مالتي دحريو وتم زنورو بكونتراس لازم أسرحهم وديهم ني بوتهم كملوا سخلوا نحنا جين ناكلت ورحي سلسلة ورحي كلتن زنورو الجزية كنسرح خيلنا مهندس هابتوم تخلصكي أبال حمشاي زوري هاجرا وأجلجلوتيو نسوا ما أكل سلطنا حيلتات مكل خال إرترا كم علاماي بمخان كساب كل تشحن سلسن سرح زيقايو أو كل تشحن 4 بمدبات وفر وارساي كالو نايكال أي درجة ملك قيفتنا خقبر عدل تواهيبو ناب كوليج إنستيتيوت ماي نفحيتة تنبيرو إندوستريالاوي مهندسنت أتنعو أو فابريكا فينوس مرادحري مسرح كاب كل تشحن 9 أفابريكا ألبو حلافي تكنيك كوينو يسرح له بزعبات سرحن أسرارحن أملكيتو خاء مجمريا زي فابريكا زي نوعو زودلي قربات أبز خبابينا حريشة بطالو فيسكولو قرست عد عمر أفهمبول الله مالو بركة الله أبزنا حجز حلف عامتن كركبت توسيقوا مالتي إذن شدش تحريشات هزيئة نزي فابريكا زي كوميدر سقع زود قربا مالتي إذا فابريكا زي خسرح خلو مس عالم توادا دار سيرتيفيكات زلوه تتسرح يسرح كوميدر زخونه زي تحوسه كوميدر يسرح فابريكا سلسة ألبو بمسرح زحلف أسرار حياة قتل إذا عباين زمناويتن فابريكا على 24 ساعات حموش تشح كنتال سلسة كسرح تغل اتيامنن بينو حرشاو لمعز فري كوميدري جنا أفلسي إنكالو بقعاتو عينتون تعناون بإكيلاتاتي صنع درجو زحلويت ودا دارن مهرتن مفراي دقيق مرمراتاتي كاد نتبقعات زرقاقت بقعون معبولن بيت مرمران ناوتنكا ألو
በዓል ሞያ ቤት ምርመራ አለቡ መርሃው ተወልደ ሓደ ካብቶም ነቲ ስራሕ ዝመርሑ ዘለው ምሁራት ስነ ህይወት እዩ ንሱ ካብ ዩኒቨርሲቲ አስመራ بعودي سنة هيوت تمرقو أمرنا خسر حدا حرمت محيو نبتا فابريكات تنبيرو أبتي السرح أمرقاز بقعات سالسة لعود سعرتات كم زكايديو زحبر بقعات نايكو ميدره مرقاز يسرحي سلازي أبزي استفالا لهم بارامترس وي معك أنتات هاللونا بو ندحلفنا هنا نتي كوميدره بقعاتنا الرقاقز مالتي بلوك مسارح عاتقنا لنا بو مسرت كا نتي بقعات نايت كوميدره كابتي جراتو جميرو سقع مودات فاينل برودكت زبصح انت عينت تحسته يحيز زلو كل نوع زرقاقص معك انس لزلنا بزح دشغرنا ነገር የለም ፍርያት ባናቶም ባህርያዊ ወይ ቀመም አልቦ ሳልሳዩ በመትከል አብትትካል ዝፈሪ ሳልሳ ንሕፍሰት ሕብርን ዕድመን ተባሂሉ ቀመም አይሕወሶን በንጻሩ ስራሕ ብደቂቕ መስርሕ ብዲጂታላዊ መቆጻጸርን ኮምፒውተራዊ ትእዛዝን ይመራሕን ናይ ገዛእ ርእሱ መስርሕ ይኽተልን ሕጂ እዚ ኮምፒውተር እዚ ቅድም እንድሕርን መዐቀን ኳሊቲ ኮንትሮል ኣለና ስጋ ሕጂ በጽሕንያ ዘለና ولا نتي أبزي نعنا خورز هبنا سعدا ونقريمو أماننا ولكن بجبري عمريت ناس لذي رخبني هذا شجرنا يكونن شديش تدقري بريكس وسع حبتك زيتي أقول تاشين عصرت حدا زي جز بريكس لوز الله معك أنا حفصت ماتي كومي درس كاب حريش شامس مسات نعك أنا هنا هجي باب حريش نفلتينا عبد عمر زبلت عبد عمر هنا لك على بس نمسب زي نقربه ويك إن مسرحه نجمر يقدم مسرحات سالسة بني عبد عمر يا تازبلت أسقى حج الله ولا أبز حلف عمتنا عكني أسامة عملتي كواليتي كنترول لابراتوري للنبزي لهر عبد عمر قرصت الله مولور الله في سكولا ببدرجين أفيمبل كركبتنا الله مالتي حجي زيادة انتهينا نعكن إحنا تحسوا نايتي حفصتو ولا ناتو مسأتو كأسيدي نبلو ما بقى سيزي مالتي قلم نايتي كوميدر حبري سخونا إحنا تفترة وتزي كوينو ارتفيشال نحوس اللي يبلنا بستكالزي أب كفلات حساس أب سفحتي مأكلات لمعس تزرق كوميدري دحر سلست أوارح ناب قوع مسبسحي بوهدن بسمورن أقبابي حفس اتقدمو زبسل كوميدري ناب أفيمبول فابريكا سالسا يلأخ ناب فابريكا آلو بقون أب حد أوان كساب سلاس عبيت نايتعنت مكاين يقوارتو مجمرتا اتي رو ماتريال كاب تقرات كمز كله كابتن مكاين رو ماتريال وسيدنا نعقل كاو نوعو مسرانا يوها تي مبغسي بريكس وي كاغله انتاي حيزلو بي اتش ناتو انتاي حيزلو نعقنو زي دحريو عملشنا ابتي ايفابوريتر كباب مسبصحا خا حدا خيحرنا كلايكا اتا بريزم نايتا ريفراكتوميتر ناتوم بغبو تسرحلا دو اي سرحلا ابرباراتو روخلا ينرغاقطا نوادادرن مالتي قصيلنا شعوت فاينل برودكت بمولو تعشقو مسوصه كاو እንዳወሰድና ሳምፕል ነቀምጥ ወካልና ይተኻልኦት ማለት እዩ ታንት ሳምፕል ካ ቀዲድና መስርሕ በሙሉኡ መስርሕ ፓራሜተርስ አለና ንሕልፎ ማለት መጀመሪያ በሃርድ ወተር ነው ወይ ካ ዘይተጻረየ ማይ ማለት ቀጥታ ካብ ዒላ ዝመጽእ ይሕጸብ ካብ ተሕርሻታት ዝተፈላለዩ ድሮና ስለዘሎ ብዓበይቲ በጣሓት ዝመጽእ ቀዳማይ መሕጸብ ንብሎ በዝብሎ ዘሎ ማይ ንሓጽቦ أب كلاي محسبهم بتماسال نحاسو أب سالساي محسبين تسأري ماي واتر تريتمنت للنبزي تسأري ماي نحاسبه دحري يشعو أم ناي متحان ويممتري ما تاترولو بتا يأتو እቲ ናብታ ፋብሪካ ዝበጽሕ ኮሚደረ ክሳብና ምዕሻግን መኽዘንን ዝኣቱ ፍሉጥ ገጻት ዘለዎ መስርሒ ዝኽተል ኣብ ቀዳማይ ገጽ እቲ ካብ ዓበይቲ ናይ ጽዕነት መካይን ዝራገፍ ኮሚደረ ብማይ ይሕጸብ እቲ ሓፊስ ማይ ካብ ዒላ ብሞተር ተጨንጊዑ ኣብ መስርሕ ምእራይን ምጋዓዝን ዝፍጠር ዶሮና ይኣልዮ
ካልኣይ ገጽ ምሕጻብ እውን ብተመሳሳሊ ይድገም። 2 ሰዓት ዝተሓጽበ ኮሚደረ ናብ ሳልሳይ ገጽ ኣብ ዝሰግረሉ ግን ብዝተጻረየ ማይ እዩ ዝሕጸብ። ኣብታ ትካል መጻረዪ ማይ ኣሎ። ብ3 እብረ ዝተሓጽበ ኮሚደረ ናብ ቅድመ ሙቐት ይኣቱ። ኣብዚ ቦታ መስርሕ ምጥሓንን ምምታርን ይካየድ። ሙቐት 70 ዲግሪ ሴንቲግሬድ ይበጽሕ። በቲ ሙቐት ንሳልሳ ዘየድልዩ ፍረታትን ቅራፍን ይእለዩ። እቲ ተረፍ ምህርቲ ከዓ ንምግቢ እንስሳ ይኸውን። እቲ ዝተመትረ ብደቀቕቲ መናፊት ናብ ግዜያዊ መዕቆቢ ይኣቱ። ኣብዚ እውን በቲ ቅድምን ድሕርን ዝካየድ ናይ ቤተ መርመራ ስራሕ ሕፍሰት ሕብሪ ብቕዓትን ካልእን ይረጋገጽ። ናይ ላቦራቶሪ ክፍሉ ኣለና። እዚ ላቦራቶሪ እዚ ብሪክስ ናቱ ናይቲ ሕፍሰት ናይቲ ኮሚደረ ንዕኡ ኣብ ሰከንድታት ዝቋጣጠር ኣካል ኣሎ። ኣብቲ ክሰርሕ ከሎ እቲ ፋብሪካ እንዳኸደ ኣብ ላቦራቶሪ እቲ ይምርምር። እዚ እንዳመርመረት ብቕዓቱ ኩሉ ግዜ ንሱ እዩ ዝሕብሮም ነቶም ናይ ኮምፒተር ከዓኒ ዝያዳ ይቋጣጠሮም እዩ ንሱ። ምክንያቱ ከምዚ ኮይኑሎ እዚ ፕሪክስ ወሪዱሎ እዚ ፕሪክስ ደይብሎ እንዳበለ ዝከታተል 24 ሰዓት ከይቋረፀ ማለት እዩ ዝከታተል ክፍሉ ኣለና ላቦራቶሪ። ሕጂ እቲ ብቕዓት ናቱ ንሱ እዩ ዝመድኖ። ካብ መጻረዪ ዝወፅእ ሳልሳ ናብ ገንኢ መህፈፍ እዩ ዝኣቱ። ኣብ መህፈፍ 3 ደረጃታት ኣሎ። ኣብ ግዜያዊ መዕቆቢ ይጸንሕ፣ ካብኡ ናብ ናይ ሓፂር እዋን ገንኢ ይሰግር፣ ብድሕሪ እዚ ናብ ደጊ ኣብ ዝርከብ ዓብይ ገንኢ ይምላእ። ንሕና ጅብዚ ፋብሪካ እዚ 3 ዓይነት ኣሰራርሓ ሕፍሰት ኢና ንሰርሕ። እንተ ደኣ እቲ ምስርሖ ኮንካ ግዜያዊ ክዕቀበልካ ኣብ ፊስቶ ወይ ካብቲ ኣሰፕቲ ባግ ንብሎ መዕቀቢ ምስቲ መጀመርያ ተተኸሎ እንድሕር ኮይኑ በቲ ዝለዓለ ሕፍሰት ምክንያቱ ቦታ ከይሒዘልና ካብ 28 ዲግሪ ቢርክስ ስጋዕ 32 እዚ ዳብል ንብሎ ካብ 36 ንላዕሊ ከዓ ትሪፕል ንብሎ ልክዕ እዚ ሕጂ ሓፊስ እዩ ንምስራሕ እነዳልዎ ማለት እዩ። ቀጥታ ኣብ ተጠቃማይ ወይ ኣብ ታኒካ ዝዕሸግ ተዛእ ኮይኑ ግን ካብ 20 ስጋዕ 22 ንገብሮም ኣልሞድሽ ወይ ካብ ናይ ሱዳን ኣብ ሳኬት ዝዕሸጉን ኣለና ካብ 22 ስጋዕ 24 ኣላ ማሽን ኣብዚ እዚ ትካል እዚ ሕጂ ብፊስቶ ካብ 2009 እቶም ፀዓት ዝነበሩሉ ስጋዕ 2015 ኣፊስቶ ኢና ንሰርሖ ነርና። ድሕሪ እዚ ግዜ እዚ ግን ሓዳሽ ማሽን ናይ ታኒካ ካፓሲቲ ናታን ካፓሲቲ ናይ ዝትካልን ዝመዛዘን ኮይኑ ኣብ ሰዓት ናይ 250 ግራም 18000 ታኒካ ትዕሽግ ክንሪኣ ኢና። በዚ ኣላ ካብዚ ኮምፒተር ወፃያሳ ብናታ መቆፃፀሪያ ኢና ንቆፃፀራ ክትከል ተኻኢላ ማለት እዩ። ገንኢ መፍልሒ ዝዓበየ ስራሕ ኮይኑ ንብዙሕ ጥቕምታት ዘገልግል። ኣብዚ ክፍሊ እዚ 3 ደረጃታት ስራሕ ይፍጸሙ። እቲ ዝዓበየ መስርሕ ምምካን ብሃፋ እዩ ዝፍጸም። ኩሉ እቲ ስራሕ ብትእዛዝ ኮምፒተር እዩ ዝካየድ። ዝውሃብ ሙቐትን ምዝሓልን ከዓ ብዝተሰርዐን ዝተወደበን መንገዲ ይሰላሰል። ሽመይ ጎይቶም ተስፋይ ወልደ ሚካኤል ይበሃል። ኣብዚ ፋብሪካ ካብ 2000 ጀሚረን 2008 ናብ ዝተመድዮ ማለት እዩ። ኣብ ማይነር 3 ዓመት ተማሂረ ብኢንዱስትሪያል ቴክኖሎጂ ወድየ ማለት እዩ። 3 ዓመት ድሕሪኡ ኣብ ዝተመዲበ ኣብዚ ካብ 2008 ጀሚረ ክሳብ ሕጂ ኣብዚ ቦታ ዝሰርሕ ኣለኹ ማለት እዩ። ሕጂ መጀመርያ በት ፊለር እየ ነይረ፣ ካብኡ ድሕሪኡ ከዓ ኣብዚ መፅየ ሕጂ ኣብዚ ከዓ ኮንተርም ከም መቆፃፀሪ ናይዚ ኣብዚ ፋብሪካ ኣብዚ ፕሮሰስ ዝኸይድ ዘሎ ማለት ኣብዚ ውሽጢ ገዛ ዝካየድ ዘሎ ኩሉ ክሳብ እቲ ፊለር ዘሎ በዚ ጌርና ንቆፃፀሮ። ብሃፋይ ፀሪ ብትእዛዝ ኮምፒተር ይምላእን ይዕሸግን ባኮታት ብትእዛዝ ኮምፒተር ይመልእ። أنا سميت محمد سيد عمر اتبال دي مدرسة تكنيكال وينا درسكو 2007 ساعات كريكو حقه 2010 دي بلي شركة شكل ليكو من 2010 سكلو قتلي قتل شركة كم اوبريتور ندغبوكو اشكده أمم ناي تانيكا مسمى تانيكا تدالي صنح تانيكا بغبو تحاسيبو مخينو نامم لا يدالو تسال سنه او حلفه زخونه ነገር ኮንታሚኔት ንኸይምጻልና አይነ ሓጽቦይና በሐንሳቢ ዝኸይድ ታኒካ እንዳመፀ ሳልሳ ተዳሊሎ ታኒካ ተሓጺቡኻ ናይ መምላእ መስራሕ ይጅምር ማለት እዩ።
مستملئ يعشق مستعشقه أتي مخدن قدم تانيكا محصاو سلازي حساب تانيكا تحاسبي نابت مخدن زلوز سالساي ملء مخدن كا سلازي مكن ناي مخدن نايتن لعلاك أسأل نايتن تانيكان ممكن خا باسترالايزر نملو لنا خاب 7 9 دقيقة سنتيغراد كاو نمكنو مالتي مس مخنه ناب 20 شعات دقيقة سنتيغراد كول داون غيرنا نام عشق مسمر نمصو نام عشق مسمر نوح زلي زلوا قدم نابز ممصو جين عقلنا يزو خوميدر زي نعشقو زلنا بزحي تانيكا حزنيا زلنا مس عقمنا يتو خوميدر مجمريا نمازازنو معقن لنا نابنت 350 جرام انت دا نملأ اهالينا اب ساعات 10 8 تانيكا تملأ بلا لهم تن مجمريا استمال انت زي عقنا ين وي ريجستر غيرنا مستدي ان دليلنا انت زي بطنان بزح خساره زلنا ስለዚህ حجنا تن مجمريا ምናልባት منقسقاس كهيلو نايتي ماشين تن مجمريا تشك نغبرن تعقينن 250 جرام مصي الله مستبهله شعو تم مسرح ناي عدوت يجمر دحريو اب سنسر اللهنا بحق ملي الله ديعمل ان 250 جرام شكر اللهنا شجره خاصه غوديلن زلو خابزن زلنا معكني يغحفا يجي غحفنا هنا تي سالسا اين غحفنينا علنا عندنا ريسايكل غيرنا الى نسرحو يلا ياجن قربا وخسارنا يمتى يمصالنا ناي تانيكا سلا خلا غزي زي عشق دهونه ነገር استعصفت اللي وانت ماشين زي قبلوا قرب سي اجي اذا خساره زي خيمصكا كين اقدم كتطنقول ነገር ስለዘሎም ተጠንቂና ዝን እንሰርሖ ማለት እዩ أبتن 4 عينت قطرة وين 350 جرام 450 جرام 650 جرام 850 جرام تانيكاتات فلوت ملكت عداقات رايزي كونه نايستسر حلو علات ساعات معلتن عمة مهرتن إلتف زخونا نايدق غاز نحرزاتو هالي وي لينكيج تداهليو تبالا شيكا سلازولو بزي لاباراتوري هيجي 3 عينت مقصار يزقبر مجمريا خوميدري قدم متاو تحستناتو يغلص مستطحنه ابي ايفابوريترتي مسرحنا كونسنتريشن زلو يريو سالساي مستوده امملا خلو ماتي لاست برودكشن نتي سالسا زخا تشغبرو اذا مستوده موداتا سيرتيفايد كون دحر كوينتي سالسا سامبل ابلاباراتوري نستوسنه غزي يقمط بتي معقنيتات بتي نملو دلنا تيستر مس حلفه ابلاباراتوري تقميطو نستوسنه غزينا 5 6 معالت سقع سومن يقمط اوتي سالسات نمسرحنا يا خاني بب درجو بب ساعاتن غزين بقدم تخطل نقمطو اتي اب لاباراتوري دلو سامبل نتا اب مسرع ويكا اب ستوك زلا سالسات وكلاس لزهونت ابيناي ساعات يا نابنت اب لاباراتوري دلا بلشت تغاطيموا ابيناي ساعات تسرحت يا تبلاشا انتي كوني يا تبلاشا مللي سلازلنا بقل زله اوصينا تصقمات كنفتحو يشغلناني مالتي يجي مسنوي تمكرو بزح صقم نايزي يبلناني بعلنا بزي بوش طوا عقمي بخيلاو نايز هاجر يز مسرح دلو فابريكا بناتهم ننبين موياتات أواهيد يسرح توم كندخ 4 يوم نايماي إلكتريك هافان أيرن سقطن أبز فابريكا زي عباي جنريتر الله نسا ملو بملو نتسرح كتكايد عقم اللواء نيهافا سرح متن سرح نايت فابريكايو أتو غزاي قبرك زيابهر تقمات أي تسنين بعال مويا بويلرنيو كام مسرات فابريكا بناتهم أبو يسرح الله بويلر سرع ماي مفلح سرعة ماي أفلحة نزف فابريكا بمولو تبتات تمكنو كبكتيريا نصح خون أبغزي سرحنا هاني نتي تتحنا كوميدرة تمكنو أمكينا بتزمر خنا تبا غيرا نافريات نابتاني كاتوصو إذا بول بارنر زي أتسجن بأنا ألومي إلكتريشان اللونا ميكانيك الله غاراج موصو منغستاو غاراج نحنا أكلات على نابزي كنا بحبارينا بسرعة سرح حادث فلت حادث فلتون حادث فلت حادث فلتون تلازمنا سرحنا أبصرحه وإلنا وفري أب إرترا نزيغاتات
ስራሕ ዕድል ዝፈጥር ሞያን ክእለትን ዘውርስን ክኸውን ከም ዘገድድ ኣብ ሰነድ ወፍሪ ኤርትራ ዝሰፈረ ሕጊ ይረጋግጽ ምትካል ፋብሪካ ባናቶም ኣብ ኣለቡ ከዓ ነዚ ሓሳባት እዚዩ ተርጊሞ እቲ ናይ ስራሕ ዕድል ካብ ቦታ ሕርሻ እዩ ዝፍልም ተቐማጦ ከባቢ ሕርሻታት ኮርፖሬሽን ጥሪትን ዝራእትን ከዓ ተጠቀምቲ ናይ ተዕድል ኮይኖም ወይዘሮ ፊዮሪ ይግዛው ብ1996 ካብ ሱዳን ጠቕሊላ ናብ ሃገራት ዝተመልሰት ኣደ 5 ውልዳት እያ ምትካል ፋብሪካ ባናቶም ከዓ ዕድል ስራሕ ፈጢሩላ ሓንቲ ካብተን ቀወምቲ ሰራሕተኛታት ኮይና ትነጥፋላ 13 ዓመታት ኣብታ ፋብሪካ ብምስራሕ ህይወታ ከም ትመርሕን ደቃ ከም ዘዕበየትን ትምስክር ጽቡቕ ናይ ብሓቂ ንሕና ተሓጉሽና ደቀና ዕቢና ጽጉማት ነርና ሕጂ መስገን ኣምላኽ በተን ደሞዝ ንናበር ኣለና ማለት እዩ ንሕና ናይ ብሓቅና መስግና ነዚ መንግስትና ደቀና ዕቢና ስድራና ከምኡ ንኣሊ መስገን ኣምላኽ ጽቡቕ ኣለና ተን ስራሕ ዘይብለን ድማ ከማና ስራሕ ኣትየን ድማ ንምነ የለን ማለት እዮም ናትና ወይዘሮ ኣምና ኢድሪስ ውን ሓንቲ ካብ ቀወምቲ ሰራሕተኛታት ባናቶም እያ ወይዘሮ ኣምና ተቐማጢት ኣለቡያ ነይራ ተፋብሪካ ምስ ተኸፍተት ከዓ ካብ ቀዳሞት ዕድል ስራሕ ዝረኸቡ ዜጋታት ክትከውን በቂዓ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ጽሬትን ብቕዓትን ኮሚደረ ፍሉይ ክእለትን ፍልጠትን ከም ዝረኸበትን በቲ ኣብታ ፋብሪካ ትረኽቦ ስርዑ ደሞዝ ከዓ ህይወታ ከም ትመርሕን ትሕብር سميتام ندريس تبال الشغل ما شاء الله تمام لنا ما شاء الله بالعانة ستانا جنتنا بالعانة بأسر 5 سنة قروب لين 20 سنة جنيتها بالشغل فتمام الحمد لله صرنا رقمناه بالشغل حاولنا من أبردايا قلنا لبلد ما شاء الله بالعانة وستانا الحمد لله قل من قصة 10 دار نحمد الله الحمد لله جنتنا نبال علينا أسر 5 سنة من سودا من أقبلنا 30 سنة 40 سنة وعيدا في لنا الحمد لله نتضرر لنا نحمد الله نشكر نحمده بالشعب الإريتريا الحمد لله وقول ولادنا ندابر برادايا قلنا للشركة تنبلع ونسات لنا الحمد لله نحمد الله ፋብሪካ ኣለቡ ባናቶም ሙሉእ ዓመት ክትሰርሕን ኣብ ውሽጢ 24 ሰዓታት 5,000 ኩንታል ከተፍርእ እትኽእልን ትካል እያ ዛኪት ግን ነታ ፋብሪካ ዝበቅዕ ምህርቲ ክዳሉ ይከኣልን እተን ብኮርፖሬሽን ጥሪትን ዝራእትን ዝምርሓ ሕርሻታት ንሓደ ቆውዒ ጥራየን ትሽፍና ምህርተን ምስፋሕን ፍርያተን ንምስሳንን ሓያል ፃዕርታት ብምክያድ ኣብ መላእ ሃገር ንዝርከቡ ሓረስቶት ውን ምሩፅ ፍረፈልሲ ብምዕዳል ናብታ ፋብሪካ ምህርቲ ዘቕርብሉ መንገዲ ክጣጣሕ ፃዕርታት ይካየድ ኣሎ ወላው ናብዚ ዝሓለፈ ዓመታት ምስቶም ኣብዚ ከባቢ ዘፍርዩ ዘለዉ ሰብ ጀራዲን ምስኦም ብዙሕ ርክባት ኣካይዱ እዩ ናይዚ ኮርፖሬሽን ኣካያዲ ስራሕ ሜጀር ክብረኣብ ብዙሕ ግዜ ኣብ ኣኼባታት ተራኺቡ እዩ ምክንያቱ ንዓታቶም ንምትባዕነቶም ሰብ ጀራዲን ፈልሲ ይኹን መድሃኒት ድኩዒ ዝተፈላለዩ ዋላ ክሳብ ናይ ትራንስፖርት ሓገዛት ክግበረሎም ንሳቶም ከዓ እቲ ዘፍረይዎ ፍርያት ብቐጥታ ናብ ፋብሪካ ከምፅዎ ኣብዚ ምስራሕ ብዙሕ ግዜ ርክባት ተኻይዱ እዩ ምናልባት ኣብ ዝመፅእ ዘሎ ናይ ሳልሳ ምፍራይ ዝያዳ ታእሽ ክኸውን ይኽእል ገለገለ ምናልባት ፀገማት ይህሉ ኾን ከምቲ ዝድለ ኣይከይድን ይኸውን እምበር ብዙሕ ግዜ ርክባት ተኻይዱ እዩ ሕጂ እንታይ እዩ ዘርእየካ እቲ መንግስቲ ዘፍርዮ ዘሎ ኮሚደረ ጥራይ ዘይኮነ ክቕበልሲ ኩሎም ሰብ ጀራዲን በዚ ዝበልኩኻ መልክዕ እንተ መተባብዒ ተገይሩሎም እቲ ፍርያቶም ናብዚ ከምፅዎ ከም ዘሎ ሕጂ ፍርያቶም ናብዚ እንዲሕ ዘምፅዎ ኮይኖም ሓደ ናይ መጓዓዝያ ሽግር የብሎምን ናይ መድሃኒት ሽግር የብሎምን ኩሉ ኮታሲ ዝኾነ ነገር ንዖም ዘድሊ መንግስቲ ክቐርበሎም ቃል ኣትሎም እዩ ዋላ ብኣኼባታት እውን ተላላድዮም እዮም ኣብዚ እዋን እዚ ካብ ዝተፈላለያ ሞያዊ ማእከላትን ኮሌጃትን ዝተመረቑ መንእስያት ነቲ ዓቕሚ ብቁፅሪ ዓብዮም ኣለዉ ፍልጠት ኣብ ሓደ ደረጃ በፂሑ ደው ዝብል ኣይኮነን ስነ ፍልጠታዊ ምህዞታት ምስ ቴክኖሎጂያዊ ምዕባለታት ተሳንዩ ዝኸይድ ነቲ ቴክኖሎጂያዊ መሳርሒ ዝገጥም ብቕዓትን ፍልጠትን ምድላብ ከዓ ዘይተርፍ ዕማም ክኸውን ግድን እዩ ልክዕ ሕጂ ከዓ ብርክት ዝበሉ መንእስያት ብግብሪ
أبايتا قسلتونو ناي بحق تسلت أنا سبك أنا ورقة راح ديكوني ناي قبر سب متان كخون بقبر تسني سفيحت مهرتات كايد الله تساب كنديد أكل من إسي تغيرون سلطين خابز زوات زت أرات ريلا فريات بناتهم زخانة سالسا ناب كوليجات مأكلات عنا نحكمنا ناب الاسم كففالو ناب هزبي بلتعوي واغاني مبصاح صعفتات يكايد الله ناب بقعات نمغيار كا بعد سلطناتاتن تمرتن توديبو يسلاسل الله بناتهم كا عم مدبات لمعات هاجر بحفشا عم سقام أجرو إندستري وحسنة مجمن كأب فلاي بنا دمق مصايتيا متأسي جزيف زخانة وفري تقايدو وفري المعات تقايدو سي جزيف زخانة توات فرم خان بخبابي زريكا كم قمت كنت قمت أقولها خاني عبد خبابي سي جزيف زخانة أتأمامتا المعات كم زلوت منقستي زريكا زحمة دباس له